تي ائين چنبڙي ويو جيئن واهه جهٽڪا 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 واهه ري واهه. واه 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 زرداري واه. سموسا دا 5000 ٿي ويا سخت مقابلا واه پهلوان ادا ڀائي واه هيٺ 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 واه پهلوان واه خطاب شيخ پٺاڻ پهلوان پهلوان ملن سندي ڏاڙي خدا وانگ ويو اڙي تاري واري شورا واري خان بهادر شورا واه. لائيڪ ڪيو ۽ سبسڪرائيب ڪيو اسان جي هن آفيشل ٽي وي کي ته جيئن اسان جي وڊيو جي هر پهرين نوٽيفڪيشن توهان ڏي جلد کان جلد پهچي سگهي. ملاکڙا ٽي وي سبسڪرائيب ڪرڻ نه وساريندا ۽ لائيڪ ڪرڻ نه وساريندا ۽ ڏسڻ نه وساريندا. مير حسن سولنگي. لطيف سرڪار چئي ٿو ته سائين م سدائين ڪرين مٿي سنڌ سڪار، دوست مٺا دلدار تون عالم سڀ آباد ڪرين. ميلو حضرت سائين شيخ سومار رحمة الله عليه جو ان جو اڄ ٽيون ملاکڙو آهي، جنهن ۾ سنڌ جا تمام تاريخي دودا دلير ڏهه سر پهلوان لٿل آهن، جن ۾ خاص خان بهادر شورو ۽ پهلوان منٺار بگٽي جيڪو شير پاڪستان آهي، پهلوان بين الاقوامي شهرت پهلوان خان بهادر شورو، پهلوان غلام حسين پٺاڻ، پهلوان رجب راهمون، پهلوان مراد پوهر، پهلوان غلام نبي شيدي ۽ پهلوان تمام وڏا سنڌ جا چوٽيء جا لٿل آهن. ميلو شيخ سومار جو ان جو جو ٽيون ڏهاڙو آهي. هي اسان سان مون سان گڏ آهي. اسان جو تمام وڏو پرين دوست آهي ۽ ملاکڙا ٽي جو ايڊمين ادا مير حسن سولنگي وقت جو ڀلو پهلوان هن علائقي جو شيخ سومار جي درگاهه جي ڀرسان ڳوٺ پنهنجو پهلوان احمد خان ۽ گل صاحب ۽ خليفو نواز روجو جيڪو هتي انتظاميا جو اڳواڻ آهي ۽ مون سان گڏ ٻه ساٿي ڪمپيئر به گڏ آهن ۽ لونگ ملاح خيرمحمد ڀٽي توهان سان مخاطب توهان جو ڀاء مشتاق احمد هاڻ وري مير حسن صاحب هاڻ هلون ٿا ملاکڙي جي طرف انعام اسان جي سڀ کان پهرين رئيس غلام مصطفيٰ بهراڻي صاحب جون وڏيون مهربانيون. آئون تمام ٿورائتو لطيف جو بيت ذاڪر انهن جو ٿورو ٿورا م ٿورا آهن مون تي مارون جا ٿر ۾ واري ٿوري تيان ڀايان ڀليرا ڀلايو ڀيرا آئون ڳڻي ڳڻيان ڪيترا. وڏو مهربانيون مون سان گڏ هينئر سنڌ جو اهڙو عظيم پهلوان ويٺل آهي جيڪو ڪنهن به تعارف جو محتاج ناهي ڀلي لاڙ هجي اتر هجي ٿرپارڪر هجي ته ڪارونجهر کان وٺي ڪيٽي بندر تائين ڪشمور کان وٺي ڪرائي تائين اچو ته خان بهادر شورو لڪڻ وارو ناهي. تڏهن چوندا آهن تن ته خارن به ناهي لڪندا. اڙي خان بهادر شورا لڳل تاري وڄل تاري. ڀاء محمد خان ٻٻر صاحب جون وڏو کمن خان دل، محمد حسين دل، ڪٻا سائين شيخ غلام حيدر شاهه، غلام مصطفيٰ بهراڻي، محمد عيسيٰ ٻٻر صاحب، سڀني دوستن جون مهربانيون جن مير سر کي به انعام ڏنو مون کي به انعام موڪليو آهي. هيڏا پهلوان اچي ويو آهي. واه ري واه جاني واه ري جاني واه بوسڪي جو ڀلو ٻٽڪو واه ري جاني دل واه واه پهلوان واه حسين پهلوان هٿ ڪر واه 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 ندي پالاري ندي پالاري واه ري ندي آ آ ري پالاري الله. هيڏو پهلوان ابرهيم. حاجي معشوق ٻٻر 5000، محمد ايوب پٺاڻ پوتو سوات کان 5000. ائين آڇا آيو آ ته ناجائزي نه ڪر، پهلوان حضور بخش زرداري ۽ پهلوان رجب رحمو هوشيار ٿي رحما خبردار ٿي زرداري واه زرداري واه زرداري جي جوڙي آ واه زرداري واه پهلوان حضور بخش زرداري ۽ پهلوان رجب رحمو واه واه زرداري واه زرداري جي جوڙي آ بچي پيو رجب رحمو واه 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 زرداري واه. لڳي تالي لڳي تالي نعرهء حيدري. عنايت علي راهمي جو هزار، ارباب سومار جو هزار، 2000 برجيش رحم الله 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 واه ري واه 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 ماشاءالله ماشاءالله هيرو واه ري راهما واه واه ري راهما واه واه. تمام ٿورائتا سائين هڪ ڀيرو وري. اهو ميدان اڄ ٿيندو سخت مقابلو واري وار مان 3000 بل وڏي مهرباني ملڪ صاحب جو ڏيني عبداللطيف برفت برفت واه واه ري واه واه خطاب لا اچي آڻ لاڙ جي پٽي جو لي. سوڙ ٻڌو بيٺو هي گلاب دا مل ڪر نه. رونجهن جو آهي، اڳواڻي رونجهن جي آهي. پهلوان آهي اڇي سلوار سان رونجهو، ٻيو پهلوان آهي زرداري. سخت مقابلو آهي پهلوان زرداري واه واه رونجها واه. نالو جي دنالي تي پهچائڻ ۾ هن نوجوان جو وڏو ڪردار آهي. اچي پهلوان خاص عبداللطيف صاحب جو جنهن نام لو 2000 واه پهلوان واه واه مڱڻهار واه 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 ري واه پيتو لڳي باهه پيتو لڳي باهه پيتو لڳي باهه ڪيا بات هي ڪيا بات هي تيري مڱڻهار ڪيا بات هي چل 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 چي چل پهلوان چي چل عقاب واه پهلوان واه واه ري واه واه ري پهلوان واه ري مڱڻهار مڱڻهار بس مڱڻهار او رشيدي چئو نوٽ ٽائيگر جو نه مڱڻهار. ادا نه هو سيد بيٺو اڳيان هو سيد آ مڱڻهار سائين اياز شاهه سيد آ ڪجهه احترام ڪر ڪجهه احترام. ڪري ڇا ٿو ڀلا اهو ڇا لا ڪري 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 ڇا بابا نه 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 او مڱڻهار الله ڙي گهوڙا يا سي يا سي. ابا ڌڪ کان ڪهڙي مهل کي نا جهليو اهو صحيح ڪيان تاريخ کي مڃرائڻ لاء ها ڳو ديکو چاچي جا پٽ ٿوري هن ڳو ديکو سڀ ڳو. واه پهلوان واه حسين مغيري حسين مغيري مجيد جت عوامي شاعر پهلوان مجيد جت واه پهلوان مغيري واه واه جت واه واه پهلوان عبدالمجيد سردار وجو. سخت به هوار عبدالعزيز سومرا واه محمد اشرف دل محمد اشرف دل محمد اشرف دل هوشيار هوشيار واه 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 پهلوان واه ري واه واه ري واه ري نارا واه ري واه حفيظ خاصخيلي واه ري راشا جنرل سيڪريٽري غلام نبي شيدي واه پهلوان غلام حسين پٺاڻ. نه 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 اي خاصخيلي او خاصخيلي تنهنجو اهو پهرين ڏينهن راڻي رڳو جهمپ پيا پائن رڳو قرآن رڳو قرآن ڪوڙا. هن کي ڪپڙا پارايو هن کي خاص ڪيو ابا خانو هٿ ڪٽائي ٿو يار. ڇڏيو يار اوهان کي چئون ٿا ته اوهان 12 مهينا اوهان شرو ڪيو هڪڙو ڏينهن ته نه ڪريو. واه پهلوان واه واه ري ڪاش ڪري واه گلاب شيخ پٺاڻ لڳي تاري وڏي تاري لڳي تاري سادا واه ري واه واه ري بهادر پهلوان واه واه ري پٺاڻ واه شاباش شاباش واه ري واه پهلوان واه سيد اياز شاهه اياز شاهه هوشيار سائين جهڙي ڪئي آهي نه تهڙي ڪري ڏيکار. والي وي والي وي الائي اهي وڌي آيو ڏس اوهان هڪ. سڀن جو ڀلو ٿيندو. مون کي خان بهادر ٻڌائي پيو سڏ ڪندو وڃان ڪو به دوست ناراض نه ٿئي. واه پهلوان واه. واه پهلوان واه. ڪاريگر شيدي مهمان پهچن پيا. واه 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 ري واه واه پهلا سيد هر سيد هر سائين غلام نبي ٻٻر صاحب جون مهربانيون پاڪستان پيپلز پارٽي ۽ جهڪ جو صدر پهچي آهي محترم غلام نبي ٻٻر صاحب واه ري سيد واه واه ري سيد واه واه عبدالشڪور باريجو. محمد اشرف دل، عبدالعزيز سومرو، واه پهلوان واه منير ميراڻي، پهلوان مگسي، ها مگسي به مگسي آ، واه ري آصف واه، تمام ادا محمد يار ٻٻر جون مهربانيون. عبدالجبار نوري صاحب جون مهربانيون سخت مقابلو واه پهلوان واه ري واه واه پهلوان واه واه ري منير ميراڻي واه محمد عيسيٰ ٻٻر جون مهربانيون جي مک بازار خان باد رگيدار لڳي تاري لڳي تاري. واه پهلوان منير ميراڻي دل منهنجي سندو ساڍا 5000 ٿي ويا. سخت مقابلا واه پهلوان ادا ڀيا ڀاء هيٺ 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 لي واه ري واه واه ري ملي کڻو کڻو هاڻي مڪسي کڻو هل موالي موريارا هل لڳي تاري وراڙا لڳي تاري لڳي جو مائٽ واه واه پهلوان واه واه ري پهلوان عنايت واه واه ري امير رشيدي وڏي مهربانيون شاهه عبداللطيف حاجي نظر پالاري. واه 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 نوريا واه تنهنجي آباد هجي آباد هجي واه واه ري کان الله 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 هاي ري سائين وڏا خبر کان هار پهلوان اچي ويا تاجي صاحب. هيڏا جمالي واهه پهلوان واهه ادا ويهي رهو ڀرڻ وارا ويهي رهو. هاڻ اچي پهلوان گلتاب خاصخيلي اچي خان جو شاگرد گلتاب خاصخيلي واهه پهلوان واهه واهه ري پپو جمالي واهه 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 ادا هڪڙو منٽ پهلوان. تاڙي هلي ٿي بابا جي لاء. هاڻي هزارن جا نوٽ هلندا نه ٻٽا هاڻي. دوستو اهو بابر جمالي جنهن مٺي ۾ انعام کنيو ڀٽائي تي لالڪاڻي ۾ ڀلو پهلوان اهو جمالي ۽ ها اڙي جمالي جمالي ڌڪ نه آ تون شريف پهلوان ڌڪ شيدين جو ڪم تاڙي لڳي جمالي جي. تون لونگ اڳيان وڃ ته سهي يار تون ايڊي صاحب ڏي وڃ. گلن زرداري ٻيا ويهو ٻيا ويهو ٻيا ويهو واه ري واه فدا پٺاڻ واه بابر جمالي بابر کي انعام مليو واه پهلوان واه سخت مقابلو تمام سهڻو مقابلو پهلوان گلتاب واه ري واه هي گلاب خاصخيلي اوندر جو مشهور پهلوان هي ان جو پٽ آهي پهلوان گلتاب پهلوان گلتاب واه واه ري واه واه ري گلتاب. ۽ مراد پنهنجي ملن جا توڻي نه ٿيا ڪجهه مهرباني ڪري ته عرفان ملاح زال مدن ٻٻر جنهن جو گهر آهي هتي هي ٻٻر قوم جو ئي اهو پهلوان جيڪو ٻارهين مهيني هتي ايندو آهي صرف هن ميلي ۾ وڏي مهرباني وڏو محمد عمر هجو واه پهلوان واه فدا سر پٺاڻ. فدا سر پٺاڻ وڏو مهربانيون واه ري واه واه ري پٺاڻ واه. هي غلام حسين پٺاڻ جو ننڍو ڀاء آهي ٽاپ جو پهلوان آ تمام سهڻي هاڻ. خدارا مير سر زو لڳي ملائي اٽي جو ايڏ مينا واه ري عبدالشڪور باريچا واه واه عبدالشڪور باريچا واه واه ري واه واه ري واه هيڏا پهلوان لاشا واه ري واه. دوستو مراد پنهور پهرين چڪر آيو ته اسان کي وڏي خوشي آ پر رک الله تي پنهور اڄ تنهنجي اها مهماني ٿيندي جيڪي توکي هميشه ياد هوندي ته شيدي منهنجي مهماني ڪئي هئي ۽ دوستو اي ڊي صاحب اچي ويو هن جا ته 10,000 مون تي پڪا آهن چه سدائين رکندو آ ۽ ٻيا سڀ هزار هزار ڪري 20 30 اي ڊي بابا اي ڊي جو بل ٿيندو قرآن آئون ڇتو ٿي پوندس نه رکي ٿو چي ٿو ٿوري دير به ويهان. بل ٿي ويو 3000 رپيا ۽ قربان پالاري جو 1000 رپيا دادا ڀائي وارو قربان پالاري ان جو غلام نبي جو بل 1000 رپيا مراد پاڻ غلام نبي شيدي. اي ڊي سائين جي اي سدائين اي ڊي سائين جي اي سدائين. اهڙي شخص جو انتظار هو ٽئي ڏينهن صرف هن جوان جي ڪري. واه ري واه ڪل حاجي ماشو ٻٻر کي به سلام آ. واه واه. ڀلا ڪرا هلائيندو روڪ من کان ڪل پنج ئي ڏينهن سخت مقابلو. فتح بار ايڊي ٻٻر صاحب جو خاص پهلوان آ شيدي. خانو خان بهادر ايڊي صاحب توکي به سڏي. واه واه گلا نبي واه ري واه گلا نبي واه ري مراد پهوڙ واه. واه ري پاڪستان جا سونهري پهلوان واه لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي واه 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 ري واه واه ري ولا ربي واه وڏو مهربانو ايڊي ببر صاحب مونکي انعام ڪرا 5000 رپيا آئون تمام ٿورائتو آهيان ۽ محترم مانوارا سائين ايڊي ببر صاحب جون وڏيون مهربانيون جنهن مون ناچيز کي انعام 5000 رپيا. سخت مقابلو، پهلوان مراد ٻهڙ. واه مراد هوشيار غلام نبي the اڳيان ها هي پهلوان اهو ڪونهي هوشيار the ٽڪ ٽوڪ نه تو دنيا ڪروڙين تنهنجا فالوور لکين لڳي تاڙي. مراد جيڏو پئسو ڦاسجي واقعي مراد جو جهيڙو هوندو آهي وڏو ها جهيڙو هوندو آهي هلڪن ملندا هيڏا هوڏا پر هي پهلوان اڃا ٻي شي آهي ها هي هيرو آهي واقعي. شيخ سومار جي ميلي ۾ آيو آهيان. غلام حسين سان، رجب سان، پر ڀلا ڀلا ملن سان، خان محمد شوري سان به مقابلا ڪيا آهن. هي شيدي کي چئو ٺڳي نه ڪري، باقي ڀلي مل جيڪو آ جوان جوان جو مڙس مڙس جو مٽ آ. مقابلو ٿيندو جيڪو ملي جلي صلاح ڪري کٻو ڪندو اهو هن عوام جو پٽ هوندو. ملون ٿينديون پوء يا اسان ڀڄون يا شيدي ڀڄي. واه ري واه. الله اهڙا بشير ٻڌ. الله کان واه. واه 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 پهلوان واه واه ري واه ماشاءالله واه ري واه واه ري واه پهر واه ري پهر ها پهر ائين چمڙي آ جيئن واه جهٽڪا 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 اسان کي جي هڪ ٻئي نه ميني ۾ ها هوشيار واه ري واه واه ري مراد پهر واه واه جا مراد تان ٻيو ڪري کاري واه ري واه الله. واه نه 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 غلام نبي غلام نبي غلام نبي غلام نبي او غلام نبي. واه ري پٽ واه ري شيدي پٽ واه واه ري شيدي واه واه ري شيدي واه. ادا مراد کي کڻو او مراد کي کڻو پهلوان رجب ري مراد الله ري اهو کارو پڻ پهلوان به. واه ري واه واه ري غلام نبي واه ري غلام نبي شيدي واه. هاڻي 6000 مدد علي ببر اچي پهلوان پهرين جوڙ ۾ تياري ڪري پهلوان نديم بلاري اڃا پهرين مهل ڪنهن رهي ته ناهي. هاڻي واه پهلوان واه واه. حسين دل صاحب جي وڏي مهرباني 500 روپيا انعام ڏنو. سخت مقابلو لازم جي مل هڪڙي ڪونه ٿي آ. مهربانيون اسان جي جھرڪ پيپلز پارٽي صدر ويٺو آهي سائين غلام نبي ببر صاحب جون مهربانيون. واه ري واه عرفان ملا ٽاپ جو پهلوان هاڻ توهان جي سامهون تمام. چيائين ادا ميرسر کي 1000 رپيا انعام ڏنو آهي. ڀاء حسين دل جون وڏيون مهربانيون. محمد خان ٻٻر صاحب جون. هاڻي ميلو خراب ٿيندو ڇو هاڻي مل مڃيندا ڪون سڀ اٿي آيا آهن ۽ اسان جا ضلعي جا شيرازي پڄي ويا آهن ۽ ان خوشي ۾ زور سان شيرازي جي پر مل پهلوان هي وڏيرا. ڪرائي ۾ اسان جا رياض شاهه شيرازي سائين جي پهچي آهن هڪڙي زور سان تاڙي وڄايو سڀني هن عوام کي گذارش آهي ته هڪڙي زور سان تاڙي لڳي محترم مانوار سائين قبلا سائين سيد رياض شاهه شيرازي. محمد خان ۽ ببر صاحب جون مهربانيون. هاڻ ڏسو هاڻ ملاکڙي کي اڳتي پوئتي نه ڪرايو صرف سائين وارا ويهن. 1000 رپيا ادا هن سائين عرفان شاهه سان من ويو سائين عرفان شاهه سان لالا وارا پهلوان سائين چيو ته مون سان من وڙهايو مون ڪهڙو ڏوهه ڪيو آهي سائين عرفان شاهه چيو ته منٺار مون کي جام وڙهيو آهي ڪلهه ٻه ملون ٻه ڏينهن وڙهيو آهي پهلوان فدا ملا بل کڻي ايڊي ببر صاحب جا 2000 رپيا کڻي پهلوان ناظم مگلا بل آهي 2000 رپيا ايڊي ببر صاحب جو سخت مقابلو ويهي رهو پهلوان ويهي رهو واه ري واه. غلام سر پٺاڻ سائين رياشا شيرازي سان ملي پيو. هاڻ پهلوان مجيد ٻٻر اي ڊي ٻٻر صاحب جو بل آهي 2000 رپيا. پهلوان حسين مغيري 2000 بل آهي. مجيد جت عوامي شاعر واري عباس. عمر سائين عبدالرحيم دل سيد غلام حيدر شاهه سيد مير شاهه واه پهلوان واه غلام علي بڙيدي. ٻيا ويرو ٻيا ويرو واري مجيد واه. جو بل 2000 رپيا جي انعام ٿيو 2000 رپيا وڏيون مهربانيون محمد سليمان جاکري صاحب جو ۽ سيٺ گلاب ببر صاحب جون وڏيون مهربانيون ادار مهرباني ڪري ٿورو سامهون پري ٿيو مهرباني توهان کي گذارش آهي. وڏي ڳالهه آهي ته سائين رياض شاهه جي وڏي خاندان جي. رياض شاهه سان ملي ٿو قبلا سائين سيد رياض شاهه شيرازي ۽ وڏو موٽو جناب محمد سليمان جاکرو صاحب. سائين. هڪڙي پاسي رڳو سامهون ماڻهو ويهاريو خدا کي مڃيو جيڪي اڳيان بيٺا آهن انهن کي به هڪڙي پاسي ڪيو. سائين اياز شاهه او سائين اياز شاهه. يار خان شوري بجلي جيڪا محنت ڪئي آهي قرآن جو قسم تان افسوس آهي پهلوان. رڳو پنهنجي ڪمائڻ جي چڪر ۾ مهرباني ڪري ڪيڏي محنت آ خان ڇوڙ جي ٻه منٽ ۾ انا. نعري تي بلائي اي ڊي ببر صاحب جو 2000 رپيا ديدار جمالي واه ري واه غلام مصطفيٰ نعرا. واه نعرا واه واه جمالي واه مل ٿي وڃي مل ٿي وڃي او هيڏانهن اچو ٿورو پوئتي اچو پوئتي وڃي مل ڪرايان ٿو غلام مصطفيٰ نعرو ديدار جمالي. مقابلو سخت مستاق جلدي جي مستاق بس نعرا بس بس. اي ڊي صاحب کي اپيل ٿو ڪريان اسان جا شيرازي پوٽا انهن کي اپيل ٿو ڪريان پوري ٻائي وارن کي اپيل ٿو ڪريان ۽ مل جا شوقين اهو ٿڪي ويو ۽ آئون. لاري 2000 بل واه پهلوان واه واه پهلوان واه ندي پهلوان پهلوان هٽي ڪر مهربانيون محترم سيٺ گلاب ببر صاحب جون واه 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 ري واه واه ري واه. هڪڙو منٽ سائين. حاجي بادشاهه شيرازيء هڪڙو شوق ڪيو آهي ته سيد اياز شاهه ۽ غلام حسين پٺاڻ مقابلو ڪن. اها هڪڙي ويجهو ساٿ آهي. جي پٺاڻ چڙهي آيو ته سيد اياز شاهه سان وڙهندو. مهربانيون. انشاء الله سائين جڏو جي چڙي آهي سائين حاجي بادشاهه شاهه امتياز هڪڙو منٽ هڪڙو منٽ ادا ادا بابر هڪڙو منٽ. بشير سولنگي پهتو آهي تمام پيارو دوست واھ پهلوان واھ پهلوان اي ڊي ببر شاھ هيڏا پهلوان مدد ببر جي اي ڊي صاحب جو بل آهي 2000 رپيا ۽ موٽو جناب يو سي چيئرمين ۽. بابا اڳيان بابا امتياز سائين بابا اوهين ڇڏيو يار ڀلي ڪيئن به ڪري گهوڙو وڌائين ها. خير بابا اهي ڌڪ لڳندا آهن ان جي ڪري مل سنڌ جي قومي راند هن جي لاء پوري سنڌ ۾ گرائونڊ هجڻ کپن اوقاف کاتي جا ثقافت تانڪي طرفان اسپورٽ جي طرفان جي هر ضلعي ۾ مل ٿئي. ابا هاڻي مان ڏس ابا هاڻي اهي خانو ٿو. گهٽ نه ڪنداسين اي ڊي بابا شاهه جو 2000 بل آهي. سخت مقابلو وڏي مهربانيون منهنجو مانارو سائين اڄ مهمان خاص آهي قبلا سائين رياض شاهه شيرازي واه پهلوان جوان. نه ڪريو پيا ويهي رهو. هي ڀلا مقابلا پهلوانن جا هلن پيا ۽ سائين عرفان شاهه ٻه ڏينهن منٺار سان مقابلو ڪيو. دوستو هاڻي خليفن. نواز ملا فوجا پاراري ملا پوتو رب نواز واه ري واه سخت مقابلا مهربانيون سيٺ گلاب ببر صاحب جون ۽ سائين نبي ببر چيئرمين صاحب جون وڏيون مهربانيون مهربانيون رئيس حاجي خير محمد بروهي واه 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 ري پهلوان ڪوڙو واه. مير سن سولنگي ملا ڪراٽي جو ايڊمين آهي منهنجي سائين جن کي گذارش آهي سڀني اميرن کي ته مير سن کي انعام ڏين. مير حسن کي گذارش آهي. حيدر رونجهو، قبلا سائين رياض شاهه کي لونگي جو تحفو پيش، قبلا سائين سر حاجي بادشاهه شيخ شيرازي ان کي لونگي پيش ڪئي آهي، خليفي حيدر رونجهو ۽ رحمت الله رونجهو وڏيون مهربانيون ۽ محترم سائين نبي ببر صاحب جن کي مانوارا محترم سائين حاجي خان محمد بروهي صاحب کي مانوارا محترم سائين علي نواز ذاڪر صاحب کي. وڏيون مهربانيون سائين حضور بخش جماعت صاحب کي لونگي پيش ۽ سيٺ گلاب ببر صاحب کي لونگي پيش ڪئي وئي آهي محمد سبحان ذاڪر صاحب کي لونگي پيش ڪئي وئي آهي محترم کي ۽ سائين عبداللطيف. پهلوان ٿورو ميدان تي اچو. سائين هزار ڏنو لونگ ملاح کي ۽ منهنجي اي ڊي ببر صاحب کي گذارش آهي ته رشيد هي. ڏسنداسين توهان کي مقابلو ڏيکارينداسين لائيف ۾ پهريون دفعو توهان هڪ زوردار تاڙي لڳي مولا سائين سلامت رکي هنن سان وڙهي چڙهي اينداسين پوء ۽ ٻي ڳالهه هي ته مير حسن سولنگي ملاکڙا ٽي وي جي باقاعده اسان جي مل راند کي پوري دنيا ۾ روشن ڪيو آهي آئون سائين رياض شاهه صاحب. غلام حيدر شاهه سيد مير محمد شاهه ڪيڏا لائوڊ ڇڏي ويندو يار. سخت مقابلو واري خان بهادر شوراوا چار چنڊ جو ملا کڻي لڳي آ اڄ باغ جو ملا ادا ٻيا ويرو ڀرڻو آ نه گذاشا ويرو او خدا کي مڃو اچ ويو واه واه حفيظ خاصخيلي حفيظ خاصخيلي واه واه پٺاڻ واه اي ڊي ببر صاحب جا بل کڻي ويو 5000 رپيا غلام سر پٺاڻ اچاڻي. پالاري تما حاڪم سميت ڪيڏي صاحب جا 5000 ملائي فدا ملائي پهلوان پيار منير ميراڻي. ميلو وٺايو هاڻي غلام خان پٺاڻ چئي. مون سان خبر آ ته مرچن جو اگهه. هيرا پهلوان منٺار بڪي جو ادا ويڙو پوليس ري گولا شا پوتي ڪرتول کو پوليس ري گولا شا. پهلا ٽائيگر شيدي وڙي مل وڙي مون سان حقيقت آ. واه پهلوان واه سخت مقابلو پهلوان رجب رامو ڄاڻي حق ۾ ٿورو ويهاريو ٻين کي ويهاريو واه ري واه واه ري رجب رامو واه قبلا سائين رياض شاهه رجب رامو به هينئر دنيا ۾ مشهور آ. تمام وڏو سوشل ميڊيا تي مراد پور واري خان ڇورو وار غلام نبي شيدي نانن جوڙي تي بل آهي 16,000 رپيا 16,000. وڏي مهربانيون سيٺ گلاب ببر صاحب ۽ محترم جناب سيٺ نبي ببر صاحب تمام گهڻي محبوب شخصيت رحم دل شخصيت آهي سڀني جي لاء محبت آهي ڏيندڙ هيڏا پهلوان مراد بحر مهرباني ڪري ڀرڻ واري گلاب شاهه ويهي رهو ڀرڻ وارن کي گلاب شاهه خدا را تهي ويهي رهو. الله کي مڃو آئون گذارش ٿو ڪيان ته کي هٿ آئي پاڪ تان کي جھوليا بادشاھ پير جي جي بيٺا آھيو سڏي رھو. ادا ويهي رهو ڀلا ڇا آهي يار ٿورو ويهي رهو خدا کي. جو ملي پيو سائين شيرازي صاحب سان ان جي مهمانن سان پهلوان پنور پهلوان غلام نبي شيدي ٺٽي ۽ بدين جو مقابلو آهي پنور بدين گولارچي ۽ پهلوان اسان جي جنرل سيڪريٽري سنڌ جو غلام نبي شيدي ون ٽو ون مقابلو آهي سائين عرفان شاهه فدا ملاح. پهلوان هزار بل آهي حسين بل جو پهلوان فدا ملاح تي هزار بل آهي اي ڊي صاحب جي مهرباني اي ڊي ٻٻر موجود آهي جنهن جا هزارون روپيا بل آهن شيدي ۽ پهلوان پنور منير ملاح ڪاوڙجي ويو آهي اسين گذارش ڪندا آهيون ته ماڻهو رڙيون پيا ڪن ته پهلوان ويهاريو هڪڙا واه واه غلام نبي شيدي واه واه غلام نبي شيدي اهو آهي پهلوان غلام نبي شيدي سخت مقابلو آهي. اڙي دعا ڪري ايڏي ايان حلال ڪري ڇڏياني. قبلا سائين رياض حسين. پهلوانا اور مون کي هتي باغ تي ٻئي ڏينهن مارئي ها. اسان جي ڊسٽرڪٽ ڪائونسل جو چيئرمين محترم سائين ۽ سائين نبي بابا صاحب جو بل آهي. هولائي صاحب جا 5000 رپيا سائين حيا شاهه جو بل آهي 5000 رپيا شاهجهان سليمان هولائي صاحب جا 5000 ۽ ڊسٽرڪٽ ڪائونسل جو مهربان چيئرمين ميمبر ۽ محترم جناب سائين نبي بابر صاحب عمران 10,000 ۽ اي ڊي بابر صاحب جا 5000 بل آهي سائين جي 20,000. واري پلا فدا ملاوا اچي ويا پلا ڪل لغاري هيرا پلا فدا ملا سيد عرفان شاهه. اچي پهلوان آسو مرشد ۽ پهلوان منير مياڻي وڏي مهرباني واه پهلوان عمر واه واري صدر فانجا واري فدا ملا واه وڏي مهرباني سخت مقابلو واه پهلوان فدا پٺاڻ هي غلام حسين پٺاڻ جو ڀاء ادا پهلوان زوار مدد علي ببر ۽ پهلوان غلام مصطفيٰ نارو ڊسٽرڪٽ ڪائونسل جو ميمبر آهي محترم سر نبي ببر صاحب جا 10,000 رپيا بل سائين. ادا ٿورا هيئن ٿيو پهلوان ادا مراد توکي قسم آ شيخ سومار جو انعام وٺ پهلوان واه واه ري واه واه سائين واه اهو سائين اياز. واه تو انعام مراد انعام وٺي پهلوان مراد پنور ڀلو مل آهي هن پهلوان ناظم ۽ پهلوان ببر جمالي. رستو ويٺل آهي پاڪستان جو وڏو وڏو پهلوان آهي منٺار بگٽي ان کي وري کمن کان اٽل ڇا بچيو آهي ته اچي کمن کان اٽل کان. مهرباني ڪري ٿورو پهلوان پهلوان سڃاڻو يار منير ملاح وڏو پهلوان منٺار بگٽي گذارش آهي وري کمن کان اٽل کان انعام وٺي 1000 رپيا. سائين بل کڻيو 20,000 رپيا واه پهلا فدا ملا واه پهلا فدا حسين ملا پهلا ٽائيگر شيدي کي انعام ڏيو ٽائيگر جو بچ آهي واه پهلا فدا ملا واه سيد عرفان شاهه واه سهڻا سيد عرفان علي شاهه سائين راشا شيراز جون وڏيون مهربانيون موتو جا سيد غلام محمد بل کڻيو سائين اياز شاهه بل کڻيو 20,000 رپيا وڏيون مهربانيون اسان جي ڊسٽرڪٽ ڪائونسل جو ميمبر. يقينن اها پهلوان توهان نظر انداز نه ڪريو هاڻي اي ڊي ببر صاحب جو منير ميراڻ تي بل آهي 2000 رپيا ۽ محترم جناب کمن کان حاڪم کان اعليٰ منهنجي گذارش آهي. واري قربان پالاري وا خان شور تي واري قربان پالاري بل 2000 رپيا واه واري قربان پالاري حاجي نظر پالاري نوري آباد واه پهلوان منير واه بل کڻيو 3000 رپيا پهلوان منير ميراڻي. تان جو ٻٻر هڪڙو ئي پهلوان آ. يار قوم به هر ڪنهن کي پياري آهي. نبي ٻٻر صاحب کي، سيد گلاب کي، اي ڊي صاحب کي سڀن کي گذارش آهي. آئون نالا کڻي ٿو ٻٻر جا انهي ڪري چوان ٿي تان جي قوم ۾ صرف هڪڙو پهلوان آ. منهنجي گذارش آهي انهن تي بل رکو. سڀني پهلوانن تي تان بل رکيا آهن. مدد ٻٻر ٽاپ جو پهلوان آ. منهنجي گذارش آهي سڀني کي. اچي پا واري خان وا ويڙو ويڙو واري خان بهادر وا واه گلا سر پٺاڻ ويڙو جي ادائي اڳتي اڳتي خان واري وا ادائي مل ڏسڻ ڏيو سائين رياض شاهه کي مل ڏسڻ ڏيو خان بهادر شورو خان بهادر شورو. واه سائين مير شاهه واه سائين مير شاهه سيد حيدر شاهه غلام حيدر شاهه. پهلوان ملهه ڏسندي ڏاڙهي خدا وڃو ويو. وڏيون مهربانيون محمد سيدل واري پٽ واري پٺاڻ واري شورا واري شورا سال کان 2000 ڪولر دردار جي ور خبر کان طلب بلا 1000 رپيا عنايت ۽ ڪولر عنايت خاص کي 2000 رپيا ايڊي بابا صاحب وڏيون مهربانيون حاجي فيض مان بروهي واري رحمت الله رونجها خليفان رحمت الله روزو ۽ حيدر روزو واري خليفان جي طرفان تمام مهمان جي حاضريون واه پهلوان واه واري خان بهادر شورا واه واري خان بهادر شورا واه ڇڏيو ڇڏيو وڏو چيلي ٿيڙا ها پٺاڻ پاڻ چيلينج ڪيو آ واري شورا واه لڳي تاڙي وڏي تاڙي وڏي تاڙي لڳي تاڙي واري شورا پٽ واري شورا واه لڳايو تاڙي لڳايو تاڙي وڏي تاڙي وڏي تاڙي وڏي تاڙي واري شورا واه واري خان بهادر شورا واه باچا سائين جيئي سدائين سائين جيئي سدائين. هڪڙا ڀرڻ وارا گهڻا بيٺا آهن. ڀرڻ وارا نه ٿا پري وڃن يار خدا کي مڃو ملو پهلوان جو ڪجهه انصاف ڪرڻ ڏيو يار ڪهڙا صاحب حيثيت ماڻهو آهن هنن کي الله سائين گنج خزانا ڏنا آهن غريبن جي ڪا مدد آهي ايڊي ببر صاحب کي افسوس آهي واه سائين واه واه نبي ببر صاحب واه ڊسٽرڪٽ ڪائونسل جو ميمبر سائين رياض شاهه شيرازي سائين سائين بادشاهه. هاڻ 5000 رپيا بلا ايڊي بابا صاحب جو فدا بلا واري نات خاص ڪري واري نات خاص ڪري هل ڪل. پهلوان فدا ۽ پهلوان عرفان. وري مشتاق مڱريو وڃي پيو سائين سان ملڻ مهمانن سان. لائوڊ ڇڏ لائوڊ. ادا هن کان پري ٿي اڳيان سائونڊ کان پري ٿي پهلوان. مھرباني سر مونکي نالو توھان ذھن مان نڪري قربان علي پالاري صاحب جو وڏي مھرباني مونکي 1000 رپيا انعام ڏني وڏي مھرباني. امر ماريا محافظ پوليس ڪئي ماڻهو ٻاهر ڪڍي هي هتي نه ويو بابا هتي نه ويو هتي نه. علي ببر ۽ پهلوان غلام مصطفيٰ نارو پهلوان زمان ۽ نارو واه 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 مدد واه واه نارا واه واه. ادا ڪولر سر. مهرباني 5 5000 بل پيو رکي. نبي شيدي هنن تي پيلا واه ڙي واه منٺار بگٽي واه ۽ امتياز وڱڻار ۽ منهنجو مقابلو ٿيندو تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي ها هوشيار ۽ انشاء الله ادا اي ڊي ببر هر سال خدا جو ڄاڻي ملن کي 5 5000 رپيا انعامن سان نوازيندو آهي ۽ اها سخاوت منهنجي مولا کي پسند آهي چوندا آهن ته عبادت کان وڌيڪ سخاوت آهي تاڙي لڳي هڪڙي زوردار منٺار بگٽي ۽ غلام نبي شيدي جي لاء. مل بيٺا گهڻا نه. 1000 2000 5 ايڏي ساڌ ۽ سنهي لکين به هلي ويا. سو سائين واري واه پهلوان غلام نبي شيدي. واري حسين واه محمد حسين عدل شفيع موندل واه پهلوان واري واه منٺار واه واري منٺار بگٽي واه واري فخر پاڪستان منٺار بگٽي واه. ابا خانمان شورا مدد من ٿي ابا اڃا مني آيو اٿئي ابا ٻيا مل ويٺا آهن سڀني کي يار حصا حضور ابا هلو سڀ مل ويو هلو ويو بابا تون پري تي هلو ويو ابا ڪونهي اچ ميدان تي. گلاني گلاني ببر 2000 خانو تي اي جي جا 10,000 خانمان شوري تي ۽. خير مل ڀٽي لاء وڏي وڏا اچا ايڏي ببر صاحب سان گڏ جيڪي به دوست هيٺ آهي ڀاء قمر گل حسين گل مهربانيون محترم سائين سومري صاحب جي مهرباني پروفيسر صاحب سخت مقابلو پهلا رجب رحمو پهلوان منير ملاح پهلا رجب علي رحمو ٻيا ويهو مهرباني ڪري 2 منٽ ويهو. کمن گاڻ دل جو بل آهي غلام مصطفيٰ نالو فدا ولاد 1000 رپيا. انشاء الله اتي ئي ملا واري غلام نبي واه منٺار 1000 رپيا بلاول کمن گاڻ دل جو ۽ محمد حسين دل 1000 رپيا بلا 2000 رپيا غلام مصطفيٰ نالو فدا ملا واه پهلوان واه واري منٺ الله غلام نبي ٻئي ملو ڪري پيو. غلام نبي ويچارو پهرين چيو ته مون کان وڏو آ مون کان غلام نبي شيديء کي اي ڊي ببر صاحب کڻي لاء واري واه شفيع عبدالله قبلا سائين سيد غلام حيدر امتياز بلال وڏيري کمن گاڻ دل جو بل 1000 رپيا سيد اياز شاهه تي وڏي مهرباني سيد غلام ببر صاحب جو. جنهن غلام نبي کي خاص انعام ڏنو آهي. واهه پهلوان واهه اتحاد منگڙار سيد پهلوان منگڙار. ملڪ صاحب جو مئنيجر آهي سائين عبداللطيف پرفا صاحب جو. ڀرڻ وارو وري ڀري. ها ها پنهور سڀاڻي ڊائريڪٽ او پريزي بگٽي بسي هئي وري اڳيان بيٺو ئي. ها سڀاڻي دوبدو مقابلو باقاعدي. هي هٿ ڀئيا هٿ ڀئيا ليڊر. اڙي نعرا نعرو نعرو ۽ مولا صابرين پهلوان هڪڙي جوڙي سائين هٿ هڻيو بيٺي هو ته اها جوڙي ٿئي پوء اوهان کي منو اهي سڀ جيڪي آهن سڀ ڪرائي پوء ملاکڙو ٽوڙائينداسين ايڏي فيصل ٻٻر ويٺو جا کمن وارا ويٺا آهن حسين وارا اهڙا شڪي مرد ويٺا آهن جيڪا قسم خدا جو اسان ڪريو وڃون ته به پئسا نه ڏيندا. ابا هاڻي ٻاهر وڙهن پيا ابا مل عيسيٰ جمالي ابا خان اعواڻ ابا ڪهڙو هي جو ڪهڙو عيسيٰ جمالي جو پٽ هي حاڪم مڱياري ابا قرآن کي مڃو انهن اسان گهرايو آهي ويهي رهو نه يار ويهي رهو نه هاڻي هاڻي سائين ابا ڪئي ته ابا صحيح آ ابا ٻيا مل ويهي رهو يار قرآن کي مڃو ڪريو ٿو وڃي اهو ميدان تي جيڪو ڇلو بيٺو آ هڪڙا هٿ وارن کي اسان ٿوري گهرايو آ. اسان جا وڏا آهن پر پڇاڙي ۾ ته ويهن نه رڳو سڀ معنيٰ ائين نه ڪريو پڇاڙي ۾ به سائيڊ ٿي وڃو ابا ته منير ملاح ها وري هيڏانهن ٿي پئي آهي اري ۽ رشتن جو ته خيال ڪريو وڏيري سليمان گل جيڪو سڀاڻي ملاکڙي ۾ ايندو ۽ سڀئي جيڪا ڀلا ڀلا پهلوان آهن انهن جي وڏي خدمت ڪندا. وڏيري سليمان گل يارن جو يار سڀاڻي ملاکڙي ۾ ايندو. هر جوڙي جو 5000. هاڻ هاڻ شيدي جو سج لٿو ٻوري ۾ ثواب لکبو. هڻيس هڻيس ڙي لالا شيدين کي نه ڇڏيندو ڪر سج لٿي جو. هي ملاکڙا ٽي وي تي هي ملاکڙو نه ڏسندا ۽ خوش نصيب ماڻهو اهو جنهن ۾ غلام حسين پٺاڻ، مراد پنهور، رجب رحيمو، منٺار بگٽي، منير ملاح پاڪستان ليول جا پهلوان پهتل آهن اوڪي ڪجا ۽ سبسڪرائيب ڪجا اوڪي. هي استاد خير محمد ڀٽي اهي اسان جا وڏا آهن هي سپر اسٽار پهلوان ٿي گذريا آهن. هٿ پئي آ ابا. ڀلي مقابلو هاڻي هٿ پئي آ هاڻي نعرا نعرا صابرين پيلو. هاء هاء دوستو. هڪڙي مھل ٿيندي رائي ۾ ۽ منير ملاح جي، هڪڙي مھل ٿيندي غلام حسين پٺاڻ خان محمد شوري جي تاڙي لڳي پوء ملاکڙو ختم. هن وچ ۾ جيڪو. آئون وري ها ڀلجي ويو فيصل آيو ئي ڪونهي نه صاحب آئون وري ٻئي نالي گڏي ويس ها. ها نه اي ڊي صاحب جا اسان ٿورائتا آهيون جيڪو هميشه باقاعده فيصل کان به صبح انعام وٺندا هئاسين. پهلو مقابلو رائمو ۽ ملا. تاڙي لڳي رائمو جي. دوستو رائمو ماري ابا 5000 ڏي. نه دوستو ويرو اڃا غلام حسين ئي مل ويل. ڪا ڳالهه ٻڌو. ڇو منير ملاح کي مل ڏسڻ هن دور ۾ الائي ڏکي آ ۽ رجب رحمي جا شوقين جيڪا. ٽاپ ليول جو مل آ. اي ڊي صاحب جو 10,000 رپيا بل خان محمد شوري. هٿ ڀئيا. پهلو مقابلو لالا غلام حسين پٺاڻ لالا غلام حسين پٺاڻ ۽ خان محمد شورو يا آخري مل يا آخري مل. ابا سائين جي مل رهيل ابا آئون ڀلجي ويس سائين بادشاھ ابا اڃا سائين جي مل رهيل سيد سگهڙي جي. تاڙي جو ابا ابا پٺا. وئي رو دوستو وئي رو هڪڙو منٽ مهرباني ڪري هڪڙو منٽ مل رهيل وئي رو. هاء هاء هاء. نوجوان پوليس وارن کي سرخ سلام نا پيش ڪيو لا پوئتي پوئتي نه صاحب لا پوئتي. آيو آهيان سائين اياز صاحب ۽ امتياز مڱريو يا نئين ڏسي پيو وڃي. ۽ جيڪو پنهنجي کيسي جو خيال ڪيو وڃي انعام لاء پيو وڃي. واهه ري واهه سائين الله شاباش سائين. وڏيون مهربانيون سائين سان گڏ دوست منهنجا بيٺا آهن مونکي انعام ڌارين وڏيون مهربانيون. الله اوهان کي عزت اوهان جي محبتون گنجن اسان جي لاء اوهان جون اهي محبتون ئي ڪافي آهن اسان جي لاء مولا اوهان کي سلامت رکي محبتن کان وڌيڪ انعام آهي ڇا ڪو انعام ڪونهي محبت لازوال چيز آهي جيو ڪريس جيو ڪريس جيو. جيو ڪريس. جيو ڪريس. بابا سائين.